أبدا حلفة جزيخا قال بزعبا محبر زلوا حتتات كن ملس جميرنا نيرنا مع زيابير مسكن محبر معاسيا تمسريته دعنا محبر منجست أملاخن أمانجو محبر منجست أملاخن زلوا فللي رينا نيرنا مع زيابير مسكن انتهاي تركبون تايها تم فللايو رينا نيرنا زيابير مسكن كمون كلتنت بتاعت كثر فانين أو أبزرياتي استعمالات زيابير مسكن سخا محبرن إسرائيلن انتهاي ركبن انتهاي خي اتي فلليو عندنا اتي رابعي نتبخا اتا أدماساويت محبرن اتا زوباويت ويكلاي ناي سبخا محبرن كا انتاي فللين ابزين زوريا دي نخن الزرار بيلنا لنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ حلفه ጊዜ بزعباتا محبرن መንግስት አምላኽን ዝብል ተዘራሪና ለና ማለት አምላኽ ይመስገን አሜን ኢየሱስ ወደ አምላኽ ስለዚህ አው خرخለና ማህበር ባዕላ መንግስት አምላኽ ደይኮነት ግን አካል ናታ ናይ እግዚአብሔር መንግስት ሙኻና ሪና ለና እግዚአብሔር ይመስገን ሲ ናይ እግዚአብሔር መንግስት ዝብል ናይ እግዚአብሔር ግዛት ናይ እግዚአብሔር ገቨርንመንት ዘስምዕ ሙኻኑ ሪና ለና አምላኽ ይመስገን እግዚአብሔር ክገዝእ ከለኻ ዝኾነ ይኹን ግዛት ገለደረት አሎ ንዑ ሳብጀክት ዝገብሩ ወይ ከላይ ንዑ ዝግዙ ኤሌመንትስ አለው ኢልና ሪና ለና እግዚአብሔር ይመስገን ንጉስ አለዋ ናይታ መንግስትኻ ሕገ መንግስቲ አለዋ ኢልና ሪና ለና እግዚአብሔር ይመስገን እና ቤተክርስቲያን ካ ከም አካል ናይታ ማህበር ከም አካል ናይታ መንግስት እግዚአብሔር ማለት እዩ እግዚአብሔር ነታናቱ መንግስት በስተፈላለየ ዲስፐንሴሽንስ እንዳገለጻ ጸኒሕ ማ እግዚአብሔር ይመስገን እና አብዘለና ያው መልአት ዘመን ተባሂሉ ዝፍለጥ ጊዜኻ እግዚአብሔር ይመስገን ታና እግዚአብሔር መንግስት በማህበር አቢላ ትግለጽ ከምዘላ ኣብ ማህበር ጥራይ ሕጽርቲ ይኮነትን ኣብ ሰማይ ፍጹም ዝኾነ ናይ እግዚአብሔር ፍቃድ አሎ ኢልና የና እግዚአብሔር ይመስገን ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ጸኒዑ ዘሎ ከም ኻይሉ ከምታ ኣብ ሰማይ ዝኾነ እዩ አምላኽ ይመስገን ስለዚህ ኣብ ሰማይ ፍጹም ዝኾነ ናይ እግዚአብሔር ጋቨርንመንት አሎ አምላኽ ይመስገን ድሌቱ ፍቃዱ በመልአት ዝፍጽመሉ ማለት እግዚአብሔር ይመስገን ኣብ ምድሪ ግን ሰብ እንታይ ገይር ወይልና የና ስልጣኑ እሕሊፉ ስለዝሃበ እግዚአብሔር ካ ንምድሪ ንመን ደሊጌት ገይርዋ ንሰብ ደሊጌት ስለዝገበራ ንሰብ ስለዝወከሎ ኣብ ምድሪ እቲ መልአት ፍቃድ ናይ እግዚአብሔር ከም ዘይፍጸም ዘሎ ግና ከእግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ብማሕበሩ ቢሉ ናይ እግዚአብሔር መንግስት ኃይሊ ትገሃድ ከም ዘላ ናይ እግዚአብሔር መንግስቲ ትግለጽ ከም ዘላ ሪና ለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ንማሕበር እታ መንግስት አምላኽ ወይ ከላይ ታ ናይ እግዚአብሔር መንግስት ከም ዝፈጠረታ ናብ ህልውና ከም ዘምጻታ ሪና ነርና እንደገና ኻ በተሓደ መዳዩ ፓራዶክስ ይመስል ግና ከእግዚአብሔር ይመስገን ቆም ይብለና ተቃል በተሓደ መዳዩ ክሪኦ ኸለናኻ ናይ ማሕበርካ መንግስት አምላኽ ታይ ትገብራይልና ተበስራ ወይ ከላይ ተሰብካ ኢልና ነርና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ ማሕበር ብቃዓት ወይ ከላይ ናይ ማሕበር ኃይሊ ኻበያ ትረኽቦ እንድሕዳይልና ካብታ ዘላለማዊት ዝኾነት ናይ እግዚአብሔር መንግስት ያ ትረኽቦ ማለት አምላኽ ይመስገን ስለዚህ በኋላ ዘራርባት ኢልና ነርና መንግስት አምላኽ ትመጻላ ግናኸ ስቲል ሕጂኻ ኣብ መንጎና አላ ኢልና ነርና እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ንሕና ከም አመንቲ ወይ ከላይ ንሕና ከም ማሕበር ጎይታኻ እታ ናይ እግዚአብሔር መንግስቲ ትመጻላ እንዳበልና ንድሕሪት እንጥምት ዘይኮናስ ድሮ ኣብ ማእከልናት ዓይ አላ ኢልና እግዚአብሔር ይመስገን በቲ ናይ መንፈስ ቅዱስ ዝኾነልና ኃይሊ በቲ ናይ መንፈስ ቅዱስ ዝኾነልና ጸጋ ማለት እግዚአብሔር ይመስገን ካብ ኃጢአት ሓዳ ከም ዝወፃና ካብ ናይ ጸልማት ጽልዋ ካብ ናይ ጸልማት መጥቃዕቲ ኩሉ ነፃ ከም ዝኾንና ካብቲ ዘሎ ናይ ሰይጣን ማህረምትታት ማለት እዩ ካብ ሕማም ነፃ ከም ዝኾንና ታ መንግስቲ በዚ መንገድ እዚ ርእያ ቢልና ነርና ማለት እግዚአብሔር ይመስገን አሜን ኢየሱስ ጎይታ እዩ ናይ እግዚአብሔር መንግስቲ ኣብ መንጎና ኣላ አሜን that's why ኣጋንንት ዝወፁ አሜን that's why ሕማት ዝፍወሱ እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ናይታ መንግስቲ ባህሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር መንግስቲ ምልክት ክነግሮም ከሎ ንስኻ ነጋንንቲ ብምንታይ ኻ ተውፅኦም ዘለኻ ኢሎሞ ብሓለቓ ኣጋንንቲ ኻ ተውፅኦ ዘለኻ ኢሎሞ ግና ከእግዚአብሔር ይመስገን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክምልሰሎም ከሎ ግን ኢልዎም ኣነ ነጋንንቲ ብሓለቓ ኣጋንንቲ ዘውፅኦም ድሕዳ ኮይነ ደቅኹም ዳ ብምንታይ የውፅኦም ኣለኹ ኢሉ ግና ከእግዚአብሔር ይመስገን ኣነ ነጋንንቲ በዛዕባ ኣምላኽ ዘውፅኦም ካብ ኮንኩ ግና እታ መንግስቲ ኣምላኽ ድሮ
أما أكلكم إن هايلو سلازك جابير مسكن نايك جابير حيلي أبز جهادو لزبلة خلت جنوين دخان نايك جابير حيلي أبز جهادو لزبلة نايك جابير منجسي تقلت مالت جابير مسكن آمين سلازي محبر تا منجسي من قنا الله جن بملأت أي كونتين مالتي سلازي the kingdom is here but not yet إلا نيرنا جابير مسكن آمين with بتملأتها بتناتها fullness زي كونسي بمحبر أملاها بلا تقول بتناتها أكل دخانة محبر أملاها بلا تقول كم زلاري إنا نيرنا جابير مسكن سلازي لو ما عندي تا سبا خاويتن أدما خاويتن محبر دبل جميرنا نبتا ناي ستايكن كيدنا محبرن فرايلن سلازي إذا سبا خاويتن أدما خاويت محبر زي دحالة فقدية انكفابيلنا يرنا محبر دبل قال إكليشيا دبل قال ندخلت يوزتك مالت بزعبا بيت كريستيان زرب زبله كله أبا حدش كدان إكليشيا ترايل بخارق وانقا بمنم وانقا أي جلوسان مالت سلازي كل جزء نباينا نملس مالت نبتاق علينا نملس مالت سلازي نتا لوكال تشيرش يكون نتا يونيفرسال تشيرش ستقملو قال نسي خالق على يكون أنت تقيم لذي إكليسيا دبل قال ندحري قرب مرسكم أبلي كده نين رخبانينا أو وانجيلات رينا أب كل تواتات رايت تقيس له أب حدش كده نتقلال لاجن كنديك زي تقيس له إلنا لنا ميتن عسرتو حموشة بزح زي ميتن عسرت 4 صحفوا I think نتا أب قبل هاريات زلام على شوعته ميس يقولوا مثلني ميتنا عسرت حموشتن قالوا أنا خبزن ميتنا عسرت حموشتن إتي ميتن عسرت حدا نزا محبر عمل كيتو استصحفي مالتي نزا هي وخنت نايك زابير محبر عمل كيتو استصحفي زابير مسجد إتن سلسته أقرارات عسر شعات نرينا تزخون عجرجر عبي فيسون تزخون عجرجر نانت نبرة أخيبا خزارة بخلو إكليسيا يلولو أقدمنا 5 عنايو إتي إكليسيا زبل قال أقدمهم قوملو زنبرو قال حدش قال أيكونن بيت كريستيان أدوبت جراتو بيت كريستيان وسيلاتو كتصحفوا الله تام صحفت خاخت قوملو جميرهم إمبر تام جريخ هاويان أقدمهم تاي قبرون يرمي أبتو قام قاقريخ لمود زنبرة ويكلاي أزري زوتر زنبرة قال كم زنبرة أو طيسنا يرنا ده حالة فجزية ثلاثة 3 جزية نتن عجر جرزنا بر الله جزية طيسونا له حنت جزية نتي أب كرنسينا سرائكم ملأخ أب تمحبر أب كرنسينا سرائكم ملأخ ندبله بزعبان موسى خزارب كله استيفانوس أب جبرهارا شعته 3 شومنتن طيس والله ما ثلاثة بمول أنجن 110 حدا نبيل أنجن بزعبا إذا محبر الزاربة الله ما يسيبير مسكم سلذا أب حدش كده نخلو نتايلو أوافير وزلله إكليشيا ندابليو أوافير وزلله ما يسيبير مسكن عند حدا أخيرنا أبتي قداميتي ويكلاتها يونيفرسال تشيرش خلنا يسيبير مسكن يونيفرسال تشيرش بتي كونتكست إنا نفعليه ماتي كله يونيفرسال تشيرش أيبلناني وخمسة تشيرش أيبلناني جن أتي فتاة حقرينا جزابير مسكين كم يجرنا كم نريو مالتي جن بس كونتكستنا نيني أدرس قبر الله بزعبان تاي زارد الله خير خلنا بزعبات يونيفرسال ديو ولا بزعبات لوكال تشيرش كردا يخلنا مالتيو مستي كريستوسيوس جبرو جبري إن تححز خبر صخله مستنا كريستوسيوس الصراح إن تححز خبر صخله كل جزية بزح جزية ولا كل جزية قاتل يبلنا جن جنرال بدخل ترمس كتقل صخله نتا يونيفرسال تشيرشيو زقلصو جين ستيل المحبر إفسون تايلوالو نتا بجزء دمو زتريا محبر تحت قبره كتقاسيو إلهم يبير مسكن ثلاثي بزح جزية إنا نبدلنا بزح جزية عند حدا مثل كريستوس يسوع قبره جبري تتحيز تجلس الله خينو نتا يونيفرسال تشيرش يرمل كتير لكن حسب قال الناي مالك يبير مسكن أب إفسون معرف حدا عند حدا رينا زعباتها يونيفرسال تشيرش خزارب كله كم زيلو يبير مسكن بسم يسوع كم بيه أملاخ نكريستوس كموتات تنسيو أبي مانو أب سمايات مساقم موتو أبتات مسؤون براب زعلم زياد راي زي كونه أبل الخلو شمتن سلطان حيلن قويتنتن سما زبل السمن مسأل آسو
نتحلف زلوا عبي حيلي أبانا نأمن زلنا خم سلطان حيلو أب كريستوس قبروا قبرين سخاتكم انتاي مخانو كتفلتو تصلي لكم الله حجتها أرأسوت بالله أب تحتي أب إسران حدين ياخذ مثل الله أسر شهادة سقى إسران حدين بحدي أبيلو زلوا مثلا نتترجم كتعمل لهم يوم يومكم غيرهم سلازي أب كل نجار مثلا أسويت بالله زلوا بزلوها أب تحتي أجارو أجزاء نبزلوها أب تحت أجارو جزام سوله أب لعلو كله رأسي من تخون دمه نتا محبر وفيا يبلغ جابر المسكن بروح له دي صحف ولا بليري دلو أوكي جابر المسكن نين وفيله نتا محبر أب لعلو كله متى انتي كخون رأسي منتي كخون أبي رأس كخون متى أم محبره متى رأسي كخون جابر المسكن سلازي أم محبر حادة رأسي يوزل ما يعمله مسكن لذا يونيفرسال تشيرش بزارو زعتها أب زلوا على تزرقي هذا الله من الوقت بعينتنا زنزن كن بلا زين خلتها يونيفرسال تشيرش بزارو زل أو خزار بخلقنا أب زلوا نجار متى رأسي كخون إلى عمله مسكن لذي ناي محبر الرأسي متى كخون نتا محبر حجة محبر تقول زلا نتا يونيفرسال تشيرش يعتمد كسرنا زلا ما يعمله مسكن لذا أبزي تا كنوستان دليا ملأختنا كريستوس أبلع كل نجار ملكي مصر خبيز ولا نازل أملاح مسكن كل نجار أبتحت راتو جزءات مسكونة مستجزالو خلاص زربا أفتي منفساوي علم أفتي منفساوي جزءات مالتي جابير مسكن أو كل نجار مسجزة أبلع كل نجار مستعوته ولا نازل أملاح مسكن أبلع كل رأسي ما أنت خون أبي جن رأس خون أمدرخ رأسي أنت خون سك جابير المسكن أبلع كل متان لعل قبل كاك جابير المسكن بتا محبرو أبيلو ناي جابير منقص متان كسفح ناي محبرو رأسي خمسة خانة أبدي نريو لنا جابير المسكن سلازي محبر من جاء كله زخنا الله زبله كله حيلا كله كاب كريستوس كاب تلص زخنا كريستوس لزخنا جابير المسكن كل جزء إننا دفعت التخيلية كل جزء إننا تعودت هذا التخيل معناته محبري أبزخوا حزي خسرتها دقتها سيول كاتها يقولون يميلو حيلوان يوم يلو إجزابير المسكن ثلاثة أملاح مسكن ناي إجزابير محبر وكلايت هيا وزخنت ناي قويتنا يسوس كريستوس محبر كل جزيت هاي زاكبرت يتخيل الناس عرت التخيل محبر يا أملاح مسكن ذي زعاتي يونيفرسال تشيرش خزارب كله أب 3 ساعات تنكلنا أملاح تبدح ذا عينتو بابو إجزابير بزح ذا عينت بابو آمين ما عليا زي بلو زي قمت زي بصح انت هالو طبب الله እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሓደ ካብቲ ጥበቡ ዝገልጸሉ መንገዲ አምላኽ እታ ብዙሕ ዓይነታት ጥበቡ ሕጂ በታ ማሕበር ገይሮ ነቶም ኣብ ሰማያት ዘለው ሽመታትን ስልጣናትን መእንቲ ከፍልጦም አሜን ኣብ ሰማያት ዘለው ኣብ ሰማያት ብዙሕ ሽመታት ብዙሕ ስልጣናት ከም ዘሎ የርእየና እግዚአብሔር ይመስገን ነዚ ኣብ ሰማያት ዘሎ ሽመታትን ስልጣናትን ግን እታ ማሕበር ኣብ ምድሪ ኮይና ኣይኮነትን ከተርእዮ ትኽእል ኣብ ምድሪ ኮይና ሳቦርዲኔት ኮይና ማለት ታሕተዋይ ደረጃ ሒዛ ነቲ ዘለዋ ስልጣን ከተርእዮ ኣይትኽእልን እያ ስለዚ እንታይ ይብለና ኣሎ ተቃል ኣምላኽ እታ ብዙሕ ዓይነታት ጥበቡ ሕጂ በታ ማሕበር ገይሩ ኢሉ ኣምላኽ ይመስገን غيرو يري الله يتلنا ذل أملاح مسكن ما أنت خريلو هاللويا بتام حبر غيرو نتام سمايات زلوا شمتاتن سلطاناتن ما أنت خفلتهم كم تي بكريستوس يسوع جيتنا زجبرنا يزال على مخرو صلى بكريستوس متاونا نحن ما تبعتن بأمنتهم متاون بوء زلنا إن دابله يزارب ما تجابير مسكن سلازي بكريستوس يسوع مسآمنا أملاح مسكن نحنا انتهي رخيبنا نبدأ هياو زخنت محبر أكسس رخيبنا أملاح مسكن إذا هياو محبر كابي الله إنا إلا نينا رحلة فجزية كنقلت خلنا نتا محبر بزعباتهم كلت عدام كنزارب كلنا ما تجابير مسكن
እታ ማሕበር ተጸዊዓ ዝወፀት ዝብል ሓሳቢት ኤክሌሽያ ዝብል ቃል ዝህበና ማለት እግዚአብሔር ይመስገን እና እታ ተጸዊዓ ዝወፀት ካበይ ናበይ ንዝብል ሓሳብ ተጸዊዖም ዝወፁ ካብቲ ኣረጊት ኣዳም ወይ ከላይ ካብቲ ቀዳማይ ኣዳም ናመን ናብቲ ካልኣይ ኣዳም ወይ ከላይ ናብቲ ዳሕረዋይ ኣዳም ይብለና ቃል እግዚአብሔር እንደ ሕዳ ዝክሩ ኾንኩም ተቀዳማይ ኣዳም ሕያው ዝገብር ሕያው ነፍሲ ነበረ ኢሉ ተኻልኣይ ኣዳም ግና እንታይ ዝገብር ሕያው ዝገብር መንፈስ ነበረ ኢልና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኤክስፕሬሽን እዚኣ ኩሉ ግዜ ክንደጋግማ ኢና ምክንያቱ ክርስቶስ ንሕና ንክርስቶስ ኢየሱስ ምስ ተቐበልና ካብቲ ቀዳማይ ኣዳም ወፂና ካብቲ ናይ ሓጢኣት ናብራ ካብቲ ናይ ሞት ናብራ ካብቲ ናይ ሓጢኣት ውፅኢት ኩሉ ዘለዎ ፅልዋ ወፂና እግዚአብሔር ይመስገን ናብቲ ካልኣይ ኣዳም ወይ ከላይ ናብ ክርስቶስ ኢየሱስ ናብቲ ናብኡ መፂኡ ኣብ ሕማም ኣብ መርገም ኣብ ማእሰርቲ ክነብር ዝኽእል የለን ፖቴንሻሊ እንታይ ኣለዎ ማለት እዩ ናይ እግዚአብሔር ሙሉእ ዝኾነ ሓርነት ወይ ከላይ ሙሉእ ዝኾነ ምንጋፍ ክረክብ እንታይ ኣለዎ ኣብኡ ህይወት ኣሎ እግዚአብሔር ይመስገን ምክንያቱ እቲ ካልኣይ ኣዳም እንታይ ኢልዎ ኣሎ ሕያው ዝገብር መንፈስ ኢልዎ ኣሎ ኣምላኽ ይመስገን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እናተመላለሰ ከሎሲ እቲ ብዛዕባኡ ተጻሕፈ ምእንቲ ክፍጸም ኢሉ ብቃሉ ኣጋንንቲ ኣውፅእ ንኩሉ ዓይነት ሕማም እንድናስንካ እንታይ ግበረ ይብለና ፈወሰ ይብለና እግዚአብሔር ይመስገን እቲ ስሊኡ ዝተጻሕፈ ጽሑፍ መታን ክፍጸም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነቲ ብትንሳኤን ብሞትን ብትንሳኤን ዝፍጽሞ ነገር ከርኢ ምስ ደለየ ኣብዚ ምድሪ ዝኸሎ ኮይ ጽሑፍ ክፍጸም ትብለላ ድሕሪ ሞት እያ ተመልክት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ኢቨን ቅድሚ ሞቱ ብቃሉ እንታይ ገይሩ ኣጋንንቲ ውፅኡ ኣምላኽ ይመስገን ብዘሎ ዓይነት ሕማም እንድናሰንካ ፈዊሱ ስለዚ ሊጋሊ ሕጋዊ ብዝኾነ መንገዲ ካብ ሞት ምስ ተንሰየ ንሰይጣን ከዓ ምስ ሰዓረ ናይ ሰብ መሰል ወይ ከላይ ናይ ሰብ ስልጣን ሪጌይን ምስ ገበረ ዳእሞ ክንደይ ሕጂ እንታይ ዘይኸውን ምጥዓይ ዘይኸውን ምንጋፍ ዘይኸውን ህይወት ዘይኸውን እግዚአብሔር ይመስገን ስለዚ ንሱ እቲ ህያው ዝገብር መንፈስ እዩ ኣሜን ስለዚ እግዚአብሔር ይመስገን ክትሓሙ ከለኹም ዶክተር ኣይቕረብኩም አሜን ቀረባኹም ኢየሱስ አሎ አሜን ናይ ዶክተር ቀረባኹም ኢየሱስ አሎ እግዚአብሔር ይመስገን አሜን ምናልባት እንድሕዳ እምነትኩም ቁሩብ ደገፍ ደሊኹምካ ደውሉ ንሕዋትኩም መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ ትእዛዝ ኣለና እግዚአብሔር ይመስገን ሕሙም ደሎ እንታይ ግበር ኢሉ ሽማግለታት ይፀውዕ ፒሪየድ ፀውዑ ኣሕዋትኩም ፀውዑ ደግፉና ሓግዙና ከምዚ ኾና ኣለና በዚ ነገር ዝሽገር ኣለኹ በሉ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከዓ ከም ቃሉ እግዚአብሔር ይመስገን ታናይ እምነት ጸሎትካ ነቲ ሕሙም ታኽትገብራ ከተሕውያ ብለና ኣምላኽ ይመስገን ስለዚ እታ ብዙሕ ዝዓይነታ ጥበቡ ነቶም ሕልቀናታትን ሽመታትን ከሪኦም ምስ ደለየ ኢሉ ኣምላኽ ይመስገን ነቶም ኣብ ሰማያት ዘለዉ ሕልቀናታትን ስልጠናትን ነዚኦም ከሪኦም ምስ ደለየ እምበኣር ካብቲ ቀዳማይ ኣዳም ወፂና ናብቲ ካልኣይ ኣዳም ኣቲና ማለት እግዚአብሔር ይመስገን ክርስቶስ ኣበይ ዘሎ ኣብ የማን ግርማ ኣሎ እግዚአብሔር ይመስገን ንሕናኻ ኣብኡ ኣብ ክርስቶስ ኢየሱስ ታ ኮይና ኣለና ተሰዊርና ኣሎና እግዚአብሔር ይመስገን ስለዚ እታ ማሕበር ኣብ ክርስቶስ ኢየሱስ ተሰዊራ ማለት ኣምላኽ ይመስገን ነቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ብምዓል ሞይቱን ተንስዩን ዝገበሮ ኩሉ ዓወታት ማለት ኣምላኽ ይመስገን ንብዘሎ ሕልቅነታት ንብዘሎ ስልጣናት እንታይ ትገብራላ ዲስፕሌይ ትገብራላ እታ ብዙሕ ዝዓይነታ ጥበብ ናይ ጎይታ እንታይ ትገብራላ ኮይና ምስ ክርስቶስ ኮይና ተርኢ ኣላ ኣሜን ብማሕበሩ ገይሩ ምእንቲ ከሪኦም እያ ትብል ዘላ ኣምላኽ ይመስገን እዚኣ እታ ዩኒቨርሳል ቸርች ኣሜን እግዚአብሔር ይመስገን ኣብ 21 እንድሕር ከድና ኣብታ ምዕራፍ እያ ምዕራፍ 3 ኤፌሶን ካብ ዘለዓለም ንዘለዓለም ንኹሉ ውሉድ ወለደታት ኣብታ ማሕበር ብክርስቶስ ኢየሱስ ንዕኡ ክብሪ ይኹን ኣሜን ካብ ዘለዓለም ንዘለዓለም ንኹሉ ወለደታት ኢሉ ኣምላኽ ይመስገን ብክርስቶስ ኢየሱስ ንዕኡ እንታይ ይኹኖ ክብሪ ይኹን ክብሪ ተምፅያ እዛ ማሕበር እዚኣ ኣሜን አሜን ዶ ክሰምዕ እዛ ማሕበር እዚኣ እንታይ ትገብር እያ ክብሪ ተምፅያ እግዚአብሔር ይመስገን ክብሪ ተምፅእ ኣብዚ ቦታ ዝጥራይ ድዩ ፅባሕ ድዩ ትማሊ ድዩ ካብ ዘላለም ንዘላለም ኢላ ኣምላኽ ይመስገን ኣሜን ካብታ ዝተደኮነትላ ትሒዛ እግዚአብሔር ይመስገን ጀስ ምስ ተደኮነት ኣናውንስ ምስ ኮነት ዓለም ምስ ፈለጠት ማለት ማሕበር ኣምላኽ ኣብ ባይታ ኣብ ምድሪ ከም ዘላ እዚኣቶም ስስኹራት ኣይኮኑን ብዛዕባ እቲ ዓብዪ ግብሪ ኣምላኽ
كزارو ببقى أنا خزارو نسمعهم علونا إجابير مسكن بزعبات عبي قبل أملاك تاجميرهم موراي جميرهم إجابير مسكن نجابير كعبي وجميرهم إجابير لعل كبلو جميرهم أملاك مسكن سلذي كابزل على من زل على مبتا محبرو قويتا أنت هجبريم كخبري أملاك مسكن معس كابتا محبر استولدت له سابتا كريستوس يسوع زمتسمه هاي قبله زوسدا مالتي أملاك مسكن أمين بن زبالة سعادة خدان مستدال ولا سقاب حجي زدالو زلو بيت انت عينت بيتي سقاب حجي زدالو زلو فيلو انت عينت فيلي إجابير مسكن حدا معتقن كريستوس محبرو كوسدا نمرعات كوسدا خمس أملاك مسكن أمين بن زبالة سعادة خدان كتدنكه توهبا إلى أملاك مسكن أمين فلذلك إجابير مسكن أزيد أسكبلنا يقبوي إجابير بار أمراف حموشتن دحركينا ناون كم تي كريستوس محبرو زفكر أيلو آمين كريستوس محبر تاجروا أفكروا نيت محبر نيبينيزر لكن آمين من البعض أبي بينيزر قال دي حق سنجر كله خلي دي حق سنجر كله ختم كريستوس يسلنا عرفي بعنا آمين أمم جوجين نحنا خم أحوات نفضتهم نحنا خم أمنت نفضتهم قل أملاخ ذي فضتهم سا كله خليهم قال إجابير قل لنا لا أملاخ مسكن أملاخ نتمنى تزبل تاي قبرميم يفضتهم يو يس إذا ما حتم زخ قال له إلو أملاخ مسكن سم أملاخ سم زبل خلو تاي قبر كاب عمسا يرحق إلو إجابير مسكن آمين كاب عمسا زي يرحق زبله كاب كفاءات زي يرحق زبله خلو ناي قويتا يخنو بلو كن شجرينا من البات حدش سيب قويتا جنا كابتي أب علم سلام أمرو نجر من نقاف اليوم كلنا خلهم أحواتنا بقويتا حين من إجابير المسكن دقفنا خان أبت مع بايقتنا كانوا بلو منا جنا خي أبيت إجابير أن يحكى عند حركم عين السبال لو خينو أي داود أكل نايدا محبر زي أبو خمي يخصيز مزلو خم على إجابير المسكن أمبر ني أبي نزلون أفكر ويامين ስለዚህ ነታ ዩኒቨርሳል ቸርች ግን ዩኒቨርሳል ተርና ግን ኤቤኔዘር አውታ እቶም ህያዋን ዘበሉና ኤቤኔዘር አባላት ግን አታማው አውሱ ኸዓትዮም ማቲ አምላኽ መስገን ስለዚህ አምላኽ ከንትን ክርስቶስ ማህበር ዘፍቅራ አቱም ሰቦት አንስትኹም አፍቅሩ ክርስቶስ ምን ተቀድሳ ርስሓት ወይስ ዕጣር ወይስ ገለነት ዝመስል ዘይብላ በዘይ መንቅብ ቅድስትን ክብርትን ማህበር ገይሩ ንዑ ምን ተቋቁም አይሉ ርእሱ በጃ ሀበይላ አምላኽ መስገን ተሃገብራ መታን ቅድሳ ርስሓት ወይስ ዕጣር ዘይብላ ምክንያቱ زدالو الله زلو خبري أزيو عبي أملاح مسكن زدالو الله زلو متاعي أزي تاي تبغى زخنا نجاري جابير مسكن سلازم نعو أتليس ماتش جرا مسوف فيت كتجبر متان بزي عتار بزي نقفاخ تكون متان جابير تاي جبر له بدم ودي يسوع كريستوس جريو ينسى خمزلو ينقرنا أملاح مسكن سلازم محبر بار كله بقيتا بمأمان بمأمان قويتا زدحن أب كل بوت هذا اللو سبات تقاليتها سلازم محبر بزبهرياوي عندنا خريعة زي نخل تا يونيفرسال تشرچنا نزلنا لوكال تشرچ نريعينا قطرم كنزارب نخيلنا جغرافياوي أكمام تاخ نزارب نخيلنا بزح نقر كنزارب نخيلنا بزعتها لوكال تشرچ مالتي كما يقولون يملخو تا يتقمو بزح خنبل نخل نخو بزعتها يونيفرسال تشرچ جن بذي انتهي زبهر تفطراوي عندنا كنريا أين خلينا مالتي لذي أبصار كيمنا لنا قال عكال نايتا هياو محبريو قال جن كيكون خليو أنا جن أي فلت أملاح جن تومنا تزبط هاي قرامي يفلتهم يجيب لنا أملاح مسكن أملاح فلتهم يو نسون كات هاي قريم يفلت أملاح ترى يخون نفلتهم ساعتهم أنت هاللون رتعلهم conviction هاللون يفلتوا يوم جابير مسكن سلذا أملاح مسكن تا أدما سويت محبر تازيت محبر نسايا مال جابير مسكن الذي نخلهم من حق دحنا ترخبوا سبات لحقفتها زي عقاتا زي تروي كله قد ما سويت محبر يا جابير مسكن عندنا تنسب خاوي محبرات وكلا لوكال كير سواهل سوا محبرات جن زرايان قطرن فلوتيو فلوت خنا جغرافيا وبوتا كم خمس الله خن من خينا من البات بعددي بختما دي بستفلا عليه من قدي انت هندورن خينا ريفر هندورن خلينا ماجو لتعاكيبك تملك لن بوتا اللون لذي بخمزي ريفر كندبرن خلينا ما سيابين مسكن لذي نحنا
نايتا زي ترى محبر أبلات كوينا أمين أبلات هاينتينا إحنا نايتا زي ترى يابير مسكن حجي نايتا زي ترى أبلاتنا آخر بالكلنا لا تقص عن باب بلي حل في مود حرقن كمل سايق يابير مسكن أب غلاطيا سلسته إسرائيل شو تشتغل كا إسرائيل شو مونتن كم تزبل نمببينا بكريستوس تتمكم زبالكم نكريستوس لبسكم ممو بإمنة بيسوس كريستوس كل خاتكم ولد أملاخ يخم كل خاتكم بكريستوس يسوع حدا يخم بزي أيدا ويس راويلبون بزي باريا ويس راويلبون بزي توعتها ويس أنستاي يلبون يلو ديابير المسكن لازم إحنا أكل بكريستوس يسوع لذا آمنا تم بكريستوس يسوع آمنا زبلنا أكل نايم تاينا كريستوس لبسكم ويلو أب كريستوس آتيكم الله خم يدلنا ذل أملاخ المسكن بالباس مالسي أكل نايتي بادي مخنا أو متاو حال مالتي ديابير المسكن لازم أكل نايتي إنفرسا تشرتينا سبخا محبركا نقلت كل جزء بيت خرشان تقلص أوي كلا إن إجزابير منجس تقلصه تا إنفرسال تشارج إنفيزبلا جنا خا سبات كونتاكت دلوا سبات كل جزء الرحب جنا تا سبخاوي محبر يا مالتي ديابير مسكن لذلك كلام الله أببطو محبرات كم ذنا براي نقرنا نعمت لوكال تشرش مالتي محبر أملاخ كورنثوس لنا محبر غلاطيا محبر سلسلونكي እንዳበለ ሪፈር እንዳገበለ ስታገበረና አለውተን ሎካል ቸርች ይታቀሰልና ማለት እዩ እንደገና ከማህበራት ዝቆማ ጥራይ ኮና እታ አቤት ካዘላ ማህበር እንዳበለው ታይገብሪም ሪፈር ይገብሪ ገለ 4 ጊዜ ዝኸውን ክሬና እንዳገርሎ ናብተን አባባይት ዘለዋ ማህበራቱን ሪፈር ገርሎ ማስያበል መስከን ስለዚህ ማህበር ዝብል ቃል ወይ ከላ እቲ አጠቃቅሞ አብ ሐዲሽ ክራን ፓተርን ክሪዮ ክንፍቲና ማለት እዩ حدا بحدا ما زيابير المسكن الذي مجمريا بتان اشتري كنجمر أبيت دلا محبر ندابله أبو زحبوتات أصل مالتين عملت أب رومين كورنثوس نزلوا أبيت بريسكلان أكيلاس نزنبرت محبري ريفر قبل دلوا أب رومي عصر شيء ناب كتاك صحف لهم كله نساتهم بقيتها بزح صعرو سلايسي هيوتهم كي تعرف خسادهم كي تعرف أنت هاي تقولهم نسيف ذهبيهم ندابله ينقدم مالتي أبير المسكن جناحه أنا ترى يديكم كلهم توم محبرات تناي أحزاب محبرات هاي تقولهم زمس كنهم زنقدم من دابلي زارب مالتي أملاخ المسكن الذي نوعهم نتوم أبيتهم ذلا محبرون إلو الله أملاخ المسكن الذي أبيت ذلا محبر كم ذلا تناوي ينقرنا مالتي أبير المسكن أب فيلمونون أبيتو حنت محبر كم ذنبرت نري مالتي أبير المسكن كالون على توسخي رصات مالتي الذي كل جزء نزان أبايتي محبرات كتقصن كله مالتيو بب حدا أدرس من داقبله نطلع قطري يتقام كندا جزية تتقيسن على 4 جزية تتقيسن على مالتي 4 جزية تنا أبايتي أب مصحف وسنا رقمات أب كتما زلا ويكلاي أحنت ختما زلا محبر ريفر كجبر كلها أب ما بنت أب كورنثوس زلا محبر أب تسلمك زلا محبر إن دابله انتاي قبر ريفر قبر ذكرون لحد آخركم إتا أب كريستو أب እግዚአብሔር አቦናን أب ጎይተና ኢየሱስ ክርስቶስ ዘላ محبر ተሰሎንቄ ኢሉ አድረስ ገይሩ አላ አምላኽ መስገን ኣብትናይት ኦልድ ቨርዥን እትሰን ሳይበናኒ ግና ከተሐድሽ ትርጉም እንደሕዳይና ወይ ኣብናይ እንግሊሽ ከድና እንደሕዳይና أب እግዚአብሔር አቦናን أب ጎይተና ኢየሱስ ክርስቶስ ኣብ ውሽጢ እግዚአብሔር አቦን ኣብ ውሽጢ ጎይተና ኢየሱስ ክርስቶስን ዘላ محبر እንዳበለ ይጻሳ ማለት አምላኽ መስገን አሜን ስለዚህ እታ ሎካል ቸርች at the same time أكل نايت universal church لذوقن أوشتي أتي سلوس ولا أملاخ الله مع زيابير المسكن لذا ب أبكت ما أخذ كل خلق زي مسح قدوس بنزلا أسري كم مالتيو ن أستات 35 جزء خون ترى يسند رخوة مالتي أب أوراجا زلوا سلذي the only plural نرخبا مات بدرب قطر ويكلا بوزح قطر نرخبا بزعبا أوراجا تات كزارب كله أبتي ناي تقرينيانا نتا أب قليلان يودان سماريان زنبرت محبر كان بزلات أب قليلان سماريان يودان زنبرت محبر كعيب لنا singular تتقيم اللو كترجمه خلو تخكل جرام أي بلون دلو أبتنا إنجليزنا دحرينا وي ريفر داخل نين أبتستايجين church سيزبل مالتي pluralism كم سلازي بزعبا أوراجا أبو زح بتاعت أب تقرينيا
نذا أوراجا عند تقص نفسه جناخ سينجولار غيرهم الله بنتقل قطري أمبيرهم الله ختم بوخلهم برولار غيركم أمبوه ما زيابير مسكن سلزي أوراجا خزار كله انتهي زار بنا مالتي كل جزء مثلا محبر جلاتيا عندنا أب كلاي كورنثوس شمونته أب جزات مكرونيا زلوا خم بعل إفسون خم بعل فيليبي خم بعل تسالونيكي عمل كيتها أواتها تنزلوا تأجاري هم اللهم دابله ريفاري جورو ماتيو انتهي جن تتقيم زلوا برولاري تتقيم زلوا ماتيو محبرات جلاتيا إلله محبرات أب نتي أوراجا تقيسو مالتيو ስለዚህ እግዚአብሔር ይመስገን ብዛዕባ አውራጃዊ ወይከላይ እታ ዞባዊ ትኾነት ማሕበር ክዛረብ ከሎ ብፕሉራል እዩ ዝጥቀም ማለት እዩ እታ አድማሳዊት ማሕበር ኩሉ ግዜ ብምንታይ ትጥቀስ ነፀላ ቁጥሪ ምክንያቱ ክንደይ ሓንቲ ዩኒቨርሳል ቸርች እያ ዘላ ኣይኮነ እንዲ ኣሜን ሓንቲ ዩኒቨርሳል ቸርች ላ ብዙሓት ሎካል ቸርችስ ኣለዋ ስለዚ ኩሉ ግዜ ብዛዕባ እታ አድማሳዊት ማሕበር ክዛረብ ከሎ نأستاد عسران جزء رئيسوان رخوة مالتي غير مسكن أبدا عسران جزء بزحته ويكلاي كله actually كله نزل أوتر غيري توصل مالتي عندنا سبقاوي محبر ويكلاي تال local church بوتا زي جلس من قد مالتيو بنزل أوتري أسر سشيب دشته جزء رئيس الله مالتي غير مسكن زين ترى عنتو يزبل كومين ذن كلته نتوم آخر باس محبر زمن كذا يكون نزي نتا آخر باس بإفسون كذا كله سلستجزي تقيس له جواي مدرب بلاد نبرة جواي ويكلا بدعواتها محبر إلوالله ملاخ استقل صلوا ما كرنسينا استقل صلوا كذا كله خا نتايلوله تا محبر إسرائيل نعاقة only once ما تحنت جزي تراي نتايجر والله إكليسيات بالكال تدغيم الله I don't know كون مستخال استاي بزح حي كده لنا يمكن the only أو كم يريفر غير والله سلذي نمتاي كوم خمسة تقصد باتي already تايو نشرت تراي تدقموا لنا سلسة جزء نتي أب إفسون نبرة جواي عند حدا تقيم له the same likewise مالتيو the same حدا صحف هايو بحدا عينة من قدها كوم وخد كم كلون رئيس لذي انتهينا خن بدل لنا تباتر نمتوز لنا نحدارينا أب كله singular يزلو راي أبينا ببرار ينازلنا أبته أوراجات راينا تاي ينازلنا ماتيو ببزح قصري ماتي زلوا سلذي أتي باتر نخريو سلزلوا خي ماتي أبير مسكن سلذي محبر أب ختمه ببزح قصري أين رخوينا أب حنت ختمه بزحات محبر يفلتني قويتا مالتي عدش مرتي أيكونه أب محبر تايجا أب ختمه تايجا بريو بزح قطري أين رخوينا بنصار دم أوراجا زلوا محبرات بنصلا قطري أين رخبنينا ويكلا هاي مالتيو أتي حدا خبط خناتنا خلنا تقميت وزلوا ببزح دي بنصلا بقال زبل نتي أمر بدحدي يزلوا كونسبت خنرد ويكلا كنا السعلو يحجزنا يا ملاح المسكن سلذي محبر أب كتمه عند محبر يا بيرسل عند محبر يتفلت ما يا بير مسكن أب كتمه أب أوراجها بزحات محبرات كلوا خلاين مالتي إيش ديابير مسكن سلذي قويتها وحنت ختمة حنت محبر يتفلت كلنا نخلينا أو حنتي ختمة تايز فلتنا لنا حنت ختمة إذا ما نهت محبر أملاح سجا كريستوس يا زبل أمر أزين تايد قبلنا يقول حالنا يماتي أملاح مسكن أمين سلذي كريستوس حري يكون عندي كريستوس حري أمين حدا سجان ديزلو حدا بارين ديزلو بزح بارين لودي سلذي ديابير مسكن እግዚአብሔር ኣብ ሓንቲ ከተማ خلو even ነታ local church ከም ሓንቲ ማሕበር ይርያ ማለት ኣምላኽ መስገን ብዛዕታ ዩኒቨርሳል ቸርች خلو ከም ሓንቲ ማሕበር ይርያ እንደገና ኣብ ሓንቲ ከተማ خلوኻ ከም ሓንቲ ከተማ ከም ሓንቲ ማሕበር ይርያ ማለት እግዚአብሔር መስገን ስለዚ እዚ ጽቡቕ ዝኾነ ነታ ቀዲምና ዝረኣናዮ ማሕበር ብምንታይ መሰልታታት ናይ ማሕበር ኢና ኢልና ኣምላኽ መስገን ማሕበር ኣምላኽ ከም እንታይ ኢልና ነርና كم سجا كريستوس لينا لنا جابير المسكن سلذي صب سئلي يبنا ما يتعمله المسكن عبد الرار قوي تاخن وصل كلنا ون حادث سجا خبز خوون سي لنا لنا عمله المسكن كلاتنا خاتينا حدا أكل إنا لنا لنا جابير المسكن بمولنا تاينا حدا أكل نتي سجا ميك أب نجبر أكلات نايتي سجا إنا ما جابير المسكن سلذي أب نيروبي حاسب كله قوي تاسي حاسبنا نفل بينا نظام لم تحواتنا
نتوم عد حواتنا نتوم كينياويان نتوم أفريقياويان بمولهم نتوم كاب دجاز مسؤول ميسيناويان بمولهم سي كم حنتي محبر يرينا ما سيابير مسكن آمين هاللويا يسوع قويت آمين أبتي ناي قدامي تبي تقرشان even congregationally حنتيهم نيرو نالبات أبايتي مدباتهم السلاسلو أب وعلاتات كاتاي يقول نيرم قبائو كانوا نيرم ما سيابير مسكن جناخه انتايم even the congregation was one حجي حدا congregation نخون ندحدا خلنا بالكوينا أصدقامي خون قانقانون حدا يكونه حرينا إيرتران نفتحيو حدا ما حبركن كون نخلينا صبوا سيابير مسكن جن أبزي كندي عائلة تالو هندي قانقالو هندي كسالو ما سلذي دكال يكونن مات فيزيكال نخلنا بحد ختم صوت هالشرط أورد عبي الله كله قانقاب كله عادة أتي الله ما سيابير مسكن سلذي أب حدا كتما بزح عينته قانقاتها تبزلو نركب ولا ما سيابير مسكن سلذي تي زاد اللي جن تايو حدا مخنا كنحسب مال سيابير مسكن آمين كنحسب كل ناسي يحواتي نبلم سلازم أب ابن زلزلو نيكونس نتهم أبدك زلوا حواتلاون كنا حاسبه ما تعملون كنت اللي هالناس نعومون تانغورو كنت ذكرون جابير المسكن حدا مخنا خنا حاسب أبت حد النت زلوا دايز بلنا نتي زرخبنا يوم حد النت بكريستوس زرخبنا يوم حد النت ما أصل سلام غيرنا تانغورو كن حلوه قال جابير ينقلنا ما تعمل خ مسكن لذي we are one body كنبل بزي قدس أبيناي religion مالتي أو أرثوذكس كوين قويتها سب كفلت خليه أو كاثوليك كوين قويتها سب كفلت خليه بزي قدس مالتي أملاح مسكن تقال حق إن حدا بريحات له خم تقال حق خان نبر إن حدا جميرو إذا أكل نايم تايم نايدا هياو محبري جابير مسكن لذا أملاح مسكن كل جزء نتوم بكريستوس تكون حواتنا خن حاسبهم أزيا قداسي سلزي أبل عذر أنا قصي ويكلا باترن بار أب كتما نطلع أطري أو رجال ما بزح أطري أرينا له إذا نتي علامة خري الناس للزلي ما تيام لحم مسكن نتي كن زلنا خن نبرو زلنا خري الناس للزلي ما تيام لحم as one body مخنا كل جزء إحنا حسب حدا مخنا بكريستوس يسوع خمني حد نتي organic زخانة unity organizational زخانة unity خيلو الناي خليو organic زخانة ويكلاي ناي بالعسات مرخا ويكلاي ناي أكلات مجد تام جنا لنا أملاح مسكن أكل لايتا حنتي هي زخانة بيت كريستيان إنا أملاح مسكن سلذي كم تقال لي إثناء كريستوس محبر حنت خينا بتن أببوتو ويكلاي أبززبو زلواس سباخا محبر لا يدخون سجلت جابير مسكن لذا مصحف قدس علينا أب وانجلات كل تجزي تقيس الله حالة في اليوم تقيسنا نيرنا أب تقدماي ويتنا يسوع كريستوس المحبر يابز خوح سخسر تاعي زبللو كان ساعي زبللو مع فيتشر عمل كي تزاربلو بدعباتها قد ما سويت محبر كزارب كله تاخل أي تجن أب زبدله دلو دابله بدعبة ديسيبلين كزارب كلها بدعباتها سبعة خوت محبر تزارب اللو ما يستبير مسكن لذي قرب جزء اللني يبير مسكن نبتي تقص الأرستي خير في التنيمات يعمل مسكن آمين نصر ديو حسابنا ريكاب المقبر جابيه تايز بزل ماتيو بدعوة محبر كزارب تاي يونيفرسال تشيرش عين ريانينا انفيزبلا أملاخ ترايخا وتوم أبا أبلات مخانم زيوم يوم قبل زخل سب أبالي قبل خليو كلام كبر خليو رتع خلوا ونخلي أبالي إلو بملو لب خزاربي خلي ماتي أملاخ مسكن أملاخ جنتهم ناتو زبالي فلت أمين إحنا كان زخن بلاين خلينا جناح جابير مسكن إتا أكل إتا يونيفرسال تشيرش إن حدا خوينو جن أكل تاي خونا له أكل تا لو زباويت محبر خونا له كنت نكفاينا سب مس جابير مسكن أكل تا يونيفرسال تشيرش يبلو حاجة اليوم أبيد على خموت الكلام يلون أبتقول يلون لا بقى أنا كو أكل تا يونيفرسال تشيرش يبلو خا تا يونيفرسال تشيرش جن بمتها بلا تقلت بتا لوكال تشيرش بلا تقلت مع جابير مسكن آمين لذي جابير مسكن عند حدا أولاد نايتا يونيفرسال تشيرش خوينا بتا زواويت محبر ويكلفتا سبخاويت محبر كا نطفات كنكون كنقدرينا مع جابير مسكن زمدناتات محبر إسرائيل أبدر يا زي أستزي بزح كستايلو مات كونتروفيرسي سالو كبزح عينت بوزيشن سيزلو قال خابتي عندي بوزيشن سجن كنا جربكم نالوات جزية بس فقد لنا حقر تزارينا بوخ نودينا ما سيبير مسكن
بفلاي أب قدم ناي إسرائيل مقام مالتيو إسرائيل كم محبر كم هاجر كم مقامة أبتي ناي كريستيان دوم از نبره الرداء قرب كستاخو نير ماتي دايركتلي تناي إسرائيل تصفاتات بملؤ أمن تايد فتسم فيزيكالي أم مدري إسرائيل لفتسم تصفاتاتيو فيزيكالي لفتسم كم تزلوا قلت بزعق قلت أنا يسوع كريستوس ممنصوص استوى تصفاتات بملؤ ليترال تفتسم دي أيكون عندي ليترالي تفتسم يكون سالسي مع التسيو قنو وقي أمو شمكير أمو everything تي أب تنبيت استوى هلا زبالة خلص تاخوينيو تفتسمي مات فيزيكالي ويتنا يسوع كريستوس خيد كلها حنت نجارين كلام زي خيد كله وتم ملاختي حال نجار مسكيرة مالتي إذا تري وذ اللهم قيدا كم ذا اندار أخمو عندكم اندار أيوة زخده كم أحد حق بريم كم أيلوها أخ ملسي لو جزابير مسكين آمين سلازي كملسي وندحد أيلو قال جزابير بزي ما نهنجدي إذا مالتكو خمزيو spiritual ترجمو خمزيو قال لنا ده هنقبرين خلينا قال ترجم كنهبو عين خلينا سلازي ناي مليونال جزءات كليو أي شحامة جزءات كليو جزابير مسكين ناي جزابير من قصي أبناء شحامة أمدري بحيلي بملعت بسلطان تجزع له جزءات جزابير مسكين ناي شحامة جزءات كابيز تكبر نحن لنا مسحب قدس حجي سفيحيو مالسنا لا أخن كيدان خلينا جن كاب يرسالم كوينو كريستوس يسوس كم نجوس كوينو فيزيكال متيو خاب يرسالم كم تجزي تقال زنقرنا ما جزابير مسكين حجي نزي already تا إسرائيل تبل حاجر فئات رايد يكونس مش الله مش شتاعون أي نبرن أتي point مالتي معناته they were totally أبسط عامت بزنبرة مكرا مالتي كلاتهم تسريدهم فحيلهم تهاجر هاجر فلسطين تبعي لخ فلت جميرة إسرائيل تبالسي أب تاريخ ندقنات متسي أيلو تحسب ولا حد سبعين نبرن مالتي سلازي قال እግዚአብሔር ይብለናዩ እንእቲ ቃል አምላኽ መንፈስ አምላኽ ዝምርመር ስለ ዝኾነ ናይ እግዚአብሔር መንፈስ ዘይገልጽልካ ስሩዕ ተዘይብካ ብዝረአ ቆርብታይ ትኾኒኻ ትውሰድ ኢኻ ማለት ስለዚቶም ሪፕሌስመንት ቴዎሎጂ ዝኣምኑ ሰባት ማለት እዮም ኦሮማይ እስራኤል ጠፊያ እያ ስለዚ እቲ ናይ እስራኤል ተስፋ ብመንፈስ ኣብ ምንታይ ዝፍጸም ኢሎም ሓሲቦም ማለት እዩ ንእስራኤል ተዋህበ ተስፋ እዩ ከላይ ኣብ እስራኤል ክፍጸም ዝተባሃለ ኩሉ ኣብ ማሕበር ብመንፈሳዊ ኢምፕሊኬሽን ክፍጸም እዩ ናብ ዝብል ኮንክሉዥን ወሲድዎም ማለት እዩ ስለዚ እስራኤል ሕርጅ የላን ስለ ዝበሉ ተስፋታት ኩሉ ብማሕበር እዩ ዝፍጸም እስራኤል ብማሕበርታይ ኮይና ተተኪያ ድሕሪ ሕጂ ፊቸር እስራኤላውያን ፊቸር የብሎምን ናብ ዝብል ኮንክሉዥን እዮም ከይዶም ማለት እዩ ግና ቃል እግዚአብሔር ብንጹር ከም ዝነገረና ኣብ ሮሜ ምዕራፍ 11 ከይድና ክሪኦ ንኽእል ኢና እቲ ምምቃሶም ንዓና እንታይ ጌርና እዩ ተኺልና ይኮነ እንዲ በረከት ኮይንና እዩ ኣሜን እሳቶም ምስተኣልዩሲ ኣሕዛብታ ኮይኖም እዮም ወንጌል በፂሕዎም ኣብ ወንጌልሲ ኣብ ኣሕዛብ ሓይሊ ደፊኡ እግዚአብሔር በኣሕዛብ ኣቢሉ ንእስራኤል መታን ከቐኒ ኢሉ ስታይ ጌር እዩ እግዚአብሔር ብዙሕ ነገር ዓዩ እሰይም እሶምን ኮቨናንት ስለ ዘለዎም ኪዳን ስለ ዘለዎም ክፍጸም ዘለዎ ተስፋ ስለ ዘሎ ማለት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ጸጋ ጸላእትዮም ኢሎ ብሕርየት ግና ብወንጌል ጸላእትዮም ብሕርየት ግና እንታይ ኢሎም ናይ ኣምላኽ ፍቁራትዮም ኢልዎ ኣሎ ጳውሎስ ማለት እዩ ስለዚ እቲ ተስፋ መታን ክፍጸም ስቲል እንታይ ኮይኑሎ ፕሪዘርቭ ኮይኑሎ ተዓቂብሎ ማለት እዩ ስለዚ ነቲ ናቶም ምስባር በረኸት ካብ ኮነ ኢሉ እቲ ምሕዋዮም ደኣ እሞ እንታይ ኢልና ቃል እግዚአብሔር ደይ ህይወት ካብ ምውታት እንታይ ክኸውን ኢሉ ኢልና ኣምላኽ መስገን ኣሜን ስለዚ እግዚአብሔር መስገን ምሕዋዮምሲ ክኸውን ይብግዲ ዝብለና ዘሎ ቃል እግዚአብሔር ምሕዋዮም ክኸውን ከሎ ግን ኣምላኽ መስገን ንቤተ ክርስቲያን ግን ደሓሸ ነገር ኣለዎ ኣምላኽ መስገን ህይወት ካብ ምውታት ክኾነላ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ህይወት ካብ ምውታት ክብል ከሎ ምናልባት ህያዋን እንዲና ዘለና ሞይትና ዲና ክትብሉ ንትኽእሉ ትኾኑ ግና ኸ ኣብ ምንታይ ኢና ዘለና ኣብ ምዋቲ ስጋ ኣለና ይኮነ እንዲ ኣብ ምዋት ስጋ ኣለና እግዚአብሔር ይመስገን ናይ እስራኤል ሪቫይቫል ክኸውን ከሎ ግን እግዚአብሔር ይመስገን ንሕና ክንውሰድ ኢና ኣሜን ኣብዚ ምድሪ እዚ ናይ 7 ዓመት ናይ መከራ ግዜ ናይ ትሪቡሌሽን ግዜ ክኸውን ከሎ ንሕና ኣብ ሰማያት ናይ ምጽንናዕ ግዜ ክህልወና ንዑ እዩ ከዓ እንታይ ዝብሎ ዘሎ ህይወት ደይ በረኸት እንታይ ክኸውን ኢሉ ዝብሎ ዘሎ ማለት ስለዚ መሰረቱ እቲ ናይ ትሪቡሌሽን
أون بزح كونتروفيرس لازلت انكفا بليه خالف أتي great tribulation وكلايت عبي مكرا توايل زفلت نمحبر استوسنا وكلاي استمدب مكرا أي كونن قال إخزابير بنتصور كم دنقرنا بيرمياس تزاري بالله ناي يعقوب مكرا يلولو specifically قال يتولو ما تقيس ولو يعقوب I think إرمياس 3 شوعات تريتاجي نا يعقوب مكرا يلولو مكرا يعقوب بتها معتتي أزخون صعبة دا غير ولو صعب غير تقيس ولو سلازي أتي مكراتي نتوم كريستوس يسوع زي تقبلوا نتوم بتقدمي متصاعدون قويتنا يسوع كريستوس بوتا زي كفتلو نتوم نكريستوس يسوع كم نايكل مرحنيم زي فلتو وسبات مقطعتي دا اللمبر ناي purification مسرحي ايكونن سلازي نمحبر زملكات ايكونن محبر قديما نتقع بدحري زخون نغريو السو مالتيو نسو خول كله محبر اب سماي ناي 7 عامت ناي مصننع غزي ناي حصنوت غزي خمزلو قال እግዚአብሔር ይነግረና ማለት እግዚአብሔር ይመስገን نسو مستودا ግን እግዚአብሔር ይመስገን محبر እንደገና بخبري مس ክርስቶስ يوسخ ገብርያ ይብለና ቃል እግዚአብሔር መጽያ ብለና እቶም እስራኤላውያን ዝኾኑ በስጋ ማለት እዩ እንዳኾነም እቶም 12 ሐዋርያት ኣብተን 12 ነገዳት ፊዚካሊ ክገዝኡ እዮም ይብለና ስለዚህ እንታይ ዘመልክተና ዘሎ አው ታኪንግደም መልሻ ሪኤስታብሊሽ ከም ትኸውን መልሻ ከም ትህነጽ የመልክተና ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ነቲ ንእስራኤል ዘሎ ተስፋ ዕሽሽ አይበሉን ክፍጽመይ ፊዚካሊ ክፍጽመይ ማለት ያምላክ መስገን ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽሲ ፊዚካሊ ኣብዝ ምድር ዝሓገብር ክገዝ ትንቢታት ነይሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ባዕሉ ኢልወሎ ማለት ያምላክ መስገን ምክንያቱ በዝወር ሓዚዙ እዝሎ ንእስራኤል መንግስት ከተቀንዒኻ ምስ በሎምሲ ከም ዝበሃል ነገር የለን አይበሎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ በስልጣን ዝመደቦ ግዜን ሰዓቱን ክትፈጥናትኩም አይኮነን ኢሎም ሕጂ ግን ዘለየኩም እንታይ መንፈስ ቅዱስ ተቀበሉ ነዛ ኪንግደም አስፍሕዋ ዕየይላ መንግስት እግዚአብሔር ድሮ እንታይ አላ መጽያላ መጽያ ግና ከቢድኩም ከአላ ኢሎም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሊትራሊ ዝፍጸም ነገር ይማስ እግዚአብሔር ይመስገን አቢሲያስ አብዙሕ ቦታታት ረኽቦይና ኣብቲ ግዜቲ ንእስራኤል ሳሚት ደይገብራ ማለት ነው እስራኤል ሳብጀክት ደይገብራ ወይ ከላይ በኻላ ዘራልባኻ ነተናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንግስነት ሳሚት ደይገብራ ዘበላ መንግስታት ኩለን ክቅጽዓ ከም ዝኾነ ይነግረና ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ አውን ኣብቲ ግዜት እውን መቅጻዕቲ ከም ዝህሉ ይነግረና ስለዚህ ገለ ሰባት እስራኤል ታ ማሕበርያ ክብሉ ከለው ክልተ ፖዚሽን ደሎ እስራኤል ያዝብሉለው ገለ ድማ አይፋል እታ ማሕበልን እስራኤልን ክልተ ዝተፈላልያ ዘይራኸባ ኤንቲቲን በበይነኔን ካ ዝብል ፖዚሽን አለ ማለት خلايካ እንታይ ዝብል ዘሎ እስራኤል በይና ማሕበርካ በይና ስለዚህ ምንም ምትሕዋስ ወይ ከላይ ምንም ዘራኽቦ ነገር የብሉን ድብል ሓሳቢ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እቲ እስራኤል بمحبر تتكيا زبل إسرائيل أو حدش كلان محبريا بمحبريا تتكيا زبل أتحساس بالو بمسألة مصحف قدس كن بزح رزنة زلو justification أين بقولنا حنت خابتن تتكسا مالتيو أب غلاتيا شدشته هو أسر شدشته أتوم بزمان قد جاء زخرو زبلون أبتوم ناي أملاخ إسرائيل سلام محرتن يورد እንታይ ብላሎ እቶም በዛ መንገድ እዚያ ዝኸዱ ዘበሉን በዛ መንገድ እዚያ ዝብሎ ዘሎ ምናልባት ኦልድ አይነት አጻሐፋ ኦልድ አይነት ሽም ወሲዲ ይዛረብ ዘሎ ምክንያቱ ለመጀመሪያ ጊዜ እቶም ክርስቲያን ተባሂሎም ዝተሰሚዩ ወይ ከላይ ሰዓብቲ ክርስቶስ ተባሂሎም ክርስቶሳውያን ተባሂሎም ተሰሚዩ መጀመሪያ ጊዜ ኣብ አንጾኪያ ምዃኑ ይነግረና የቃል እግዚአብሔር ስለዚህ እቲ ቅድሚኡ ዝነበረ ግን በዛ መንገድ እዚያ ዝኸዱ ወይ ከላይ እዛ ትምህርት እዚያ ዘላቶም እንዳተባሃለ ብትምህርቶም ብመንገዶም ዝፍለጡ ዓይነት ሰባት እዮም ነይሮም ማለት ኣምላኽ ይመስገን ስለዚህ ኣብዚ እቶም በዛ መንገድ እዚያ ዝኸዱ ዘበሉን እንደገና ኣውስኻ ቢልኻ ኣብቶም ናይ ኣምላኽ እስራኤል ሕጂ እቶም ናይ ኣምላኽ እስራኤል ዝብሎም ዘሎሲ ንመን ሪፈር ዝገብር ዘሎ ኢሎም እዮም ዝሓስብዋ እዚኣ ነቶም نخلتيان سنة حنتي ريفرد قبل له إلهم ده حسبه أتوم أحزاب سي
ናይ ኣምላኽ እስራኤል ተባሂሎም ንእስራኤል ሪፕሬዘንት ስለዝተክአት ቤተክርስትያን ሲ እታ ናይ ኣምላኽ እስራኤል ንሳያ ካብ ዝብል ምጉትዮም ነዚኣ ዘምፅዋ ማለት እዩ ስለዚ ኣብዚ ግን እቶም በዛ መንገዲ እዚኣ ዝኸዱ ዘበሉን እቶም በዛ መንገዲ እዚኣ ዝኸዱ ዘበሉን ኩሎም ትኸትት እያ ንኩሎም ትእቱ እያ ግናኸ ቅፅል ኣቢሉ ካ እንታይ ወስኽላ እቶም ናይ ኣምላኽ እስራኤል መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እቲ ተስፋሲ ከንቱ ከም ዘይኮነ ኣብ እስራኤል እውን እንታይ ከም ዝተረፉ ይነግረና ቃል እግዚአብሔር ሪምናንት ከም ዘለዎ ተረፍ ከም ዘለዎ እግዚአብሔር ተዛሪቡ ለው 11-15 ሮሜ ተዘጋገ ስለዚ ተረፍ ኣለውን ኢላ ኣምላኽ መስገን ስለዚ ነዞም ተረፍ ደስምዕ ዳእምበር ንኣሕዛብ ደስምዕ ኣይመስለንን ምክንያቱ ብዛዕባ ክልተ ወገናት እዩ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ሓደ ነገር ኣይኮነን ዝዛረብ ዘሎ ስለዚ ብዛ መንገዲ እዚኣ ዝኸዱ ዘበሉ እንደገና ካብ እስራኤል ካ እንታይ ዝገበሩ ኣለው ንኣምላኽ ዝተኣዘዙ ወይ ከላይ ንኣምላኽ ዝፈለጡ ከዓ ኣለው እግዚአብሔር መስገን ስለዚ ናይ ኣምላኽ እስራኤልን ሰላምን ምሕረትን ይውረድ ባይ ዘ ወይ ክልትየን ናበየ ኣድረስ ኮይነን ዘለዋ ናብ ኣመንትየን ኣድረስ ኮይነን ዘለዋ ኩሉ ግዜ ሰላምን ምሕረትን ዝብል ቃላት ክጥቀም ከሎ ሃዋርያ ጳውሎስ ሰላምኩም ይሕደርና ገለ እንዳበለ ክብል ከሎ ምስ ኣመንቲ ዝገብሮ ዓይነት ኣዘራርባይ ማለት ስለዚ ኣብዚ ቁሩብ ኣፍ ደገ ዘላ ትመስል ማለት ናይ ኣምላኽ እስራኤል ዝበሃሉ ሲ እስራኤላውያን ዘይኮኑ ክነስኦም ስነ ኣምላኽ ዝፈልጡ ግና ከእስራኤላውያን ተባሂሎም መንፈሳውያን እስራኤል ተባሂሎም ዝስመዩ ኣለዉ እሞ ንሶም ከዓ ነታ ቤተክርስትያን መፀውዒ ስም ዝብል እዩ እቲ ሓሳብ ማለት እዩ ግና ኸ ኣብ መፅሓፍ ቅዱስ ንሕዳድና እቲ እስራኤል ዝብል ኣብ ሓድሽ ክዳን ዘሎ ንገለ 72 ዝኸውን ግዜ ተጠቂሱሎ ማለት እዩ እዚ ብምሉእ 72 ግዜ ተጠቂሱ ዘሎ ንምንታይ ዘመልክት እንዳሕዳልኩምኒ ፊዚካሊ ነቶም እስራኤላውያን ብስጋ እስራኤላውያን ዝኾኑ ሰባት እምበር ንቤተ ክርስቲያን ኣመልኪቱ እስራኤላውያን ኢሉ እንታይ ኣይገበረን ኣድረስ ኣይገበረን እንደገና ጳውሎስ ኣብ ቀዳይ ቆሮንቶስ 10:32 ክዛረብ ከሎ ከም ብባየ ሓዋዊሲ ይኮነን ልክዕ ከምዚ ኣብዚ ብክልተ ፈሊዱ ተዛሪብላ ዘሎ ኣብኡ እውን ፈላልዩ ኣቐሚጥዎም ኣሎ 10:32 ንኣይሁዳዊ ኮነ ንፅርኣውያን ወይስ ንማሕበር ኣምላኽ ኮነ መዕንቀፊ ኣይትኹኑ ንስተውለላ እንታይና ንብል ኣለና ማሕበር ብእስራኤል ተተኪያ ዝብል ምጉት ኣሎ ሓደ ካብታ ዝምፅዋ ግን ኮንሲስተንትሊ እቲ እስራኤል ዝብል ቃል ዳይሬክትሊ ፊዚካሊ ነቶም ጅው ወይ ከላይ ብትውልድ እስራኤላውያን ዝኾኑ ሰባት ጥራይ ሪፈር ዝገብር እንደገና ኣብዛ ቦታ እዚኣ ከዓኒ ክዛረብ ከሎ ሃዋርያ ጳውሎስ እሰይም ፀሓፊ ገላትያ ፀሓፋይ ሃዋርያ ጳውሎስ ማለት እዩ ንኣይሁድ ኮነ ንፅርኣውያን ኣይሁድ ተገይሮም ኣሎ ጠቂሶም ኣሎ ፅርኣውያን ኣብኡ ቀሚጦም ኣሎ ካልእ ኣዘራርባ ኣይሁዳውያንን ኣሕዛብን እዚኦም ክልቲኦም ዘይኣምኑ ማለት እዮም ወይስ ንማሕበር ኣምላኽ ኮነ ኢሉ ሽዑ እግዚአብሔር ይመስገን ስለዚ እታ ማሕበር ኣምላኽ ከም ሳልሳይ ኣካል ትመፅእ ኣላ ኣይሁዳዊ ኮነ ፅርኣዊ ካብዚኦም ወፃኢ ግን ሓደ ሓድሽ ዝኾነ ኣብ ዓንቶይ ከነንብብ ከለና እቶም ብክርስቶስ ኢየሱስ ተጠመቕኩም ዘበልኩም ስኒ ክርስቶስ ለበስኩም እሞ ብእምነት ውሉድ ኣምላኽ ኢኹም ኢሉ ኣምላኽ መስገን ኣብኡ ከዓ ኢሉ ባርያ ወይስ ጭዋ ተባዕታይ ወይስ ኣንስታይ ኣይሁዳዊ ወይ ፅርኣዊ የልቦን ኢሉ ኣምላኽ መስገን ኣብታ ማሕበር ኣይሁዳዊ ዝበሃል የለን ፅርኣዊ ዝበሃል የለን ባርያን ጭዋን የለን ተባዕታይን ኣንስታይን የለን ምፍልላይ ዝበሃል ነገር የለን ዛስዋይ ሕጂ ኣብ ከተማ ኣምላኽ ክርኢ ከሎሲ ሓንቲ ማሕበር ዝርኢ ማለት እዩ ኣምላኽ መስገን ሓደ ስጋ ዝርኢ ኣካላት ናይቲ ስጋ ኮይናስ ከም ሓደ ዝርእየና ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ተዓንቶይ ክንምለሳ ኢና ኢለ ኣንቢባ ዝኸድከ ዝምለሳ ዘለኹ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ኣብዚ ግን እንታይ ይብል ኣሎ ነቶም ብደገ ዘለዉ ግን ናይ ክርስቶስ ኢየሱስ ኣይደንቲቲ ዝረኸቡ ስለ ዘይኮኑ ኣብ ክርስቶስ ዝኣተዉ ስለ ዘይኮኑ በቲ ኦልድ መንነቶም ወይ ከላ በቲ ናይ ቀደም መንነቶም እዮም ስቲል ዝፍለጡ ስለዚ እንታይ ኢልዎም ኣሎ ንኣይሁዳውያን ኮነ ንፅርኣውያን እንታይ ኣይትኹኑ መዕንቀፊ ትኹኑ ነቶም ኣብ ደገ ዘለዉ እውን ተሓንከውን ኢና ንፅዋዕ ማለት እዩ ኣምላኽ መስገን ብኩሉ ኣካይዳና ኣዚና እሩማትን ኣብነታውያን ክንከውን ነቲ ፅቡቕ ዝኾነ ሰናይ ዝኾነ ኣካይዳና ሪኦምሲ ኣብ መዓልቲ ፍርድና ኣምላኽ መታ እንዳክገብሮ ከመስግንዎ ንስኻ ፃድቕ ኢኻ እቶም ንዓኻ ዝፈልጡ ሰባት ከማና ኣብ ቅድሜና ብፅድቂ ይመላለሱ ነይሮም እዮም ህይወት ኣምላኽ ኣሪኦም እዮም ሪፍለክት ገይሮም እዮም ኣነ ግን ኣይሰዓብኳ ነታ ህይወት ኢሎም ስለ ኣምላኽ ከመስግንዎ ማለት እግዚኣብሔር ይመስገን ኣሜን ደስ ኣይብልን
ስለዚህ እግዚአብሔር ይመስገን በቲ ኦልድ መንነት ነብሩ ግን ታይሎም አለው ቲያ ማህበር አምላክ ይሎም አለው አሜን ስጋ ክርስቶስ ይሎም አለው خلاص አብ ክርስቶስ ይርታይ ሆኖ ዝተጠቅለሉን ክርስቶስ ይዝለበሱ አው ካንተ ያለን ባሪያን ጨዋን የለን ተባታይናን ሳይን የለን አው አይዳውን ጽራውን የለን ሓደ ስጋ እዮም ሓድሽ ፍጥረት እዮም ሓደ ኳ ክርስቶስ እንደራለ ኮይኑ ሓድሽ ፍጥረት እዩ እኖ ሁሉ ትብሊ ሓሊፉ ሁሉኻ ሓድሽ ኮይኑ ይብለና አምላክ መስገን አረጊት መንነት ካን አኻታይ ገብረካኒ አይወክለካኒ እግዚአብሔር ይመስገን በክርስቶስ የዘለኻ መንነት ግን አምላክ መስገን አዝዩ ክቡር አሜን ለዚህ ባሪያን ጨዋን የለን ባክግራውንድ ዴይ ካብ ከም ዝወጻኸ ካብ ከም መጻኸ ክትብል አምላክ አይደልን እግዚአብሔር ይመስገን እቲ ናይ ሐቅ መንነትካ እቲ በክርስቶስ የስለኸካ አይደንቲቲ አሜን አሜን ደፍሰማ ሰባት በዓድኽ መኮሕ ከለው ሰባት በወገን ክመኮሕ ከለው ሰባት ከምዝን ክብሉ ከለው በጣም ይዘሕፍረና ሆነ it's really shameful መን ይኻሞ ካብ ገዛት ሓዘል ፀሓይ ነገር ኣለካ ዲ ትምክሓሉ ነገር ኣነ ከምዚ ክትብሎ ትኽእል ነገር ኣለካ ዲ ዘይተቀበልካ ነገር ኣለካ ዲ የብልካን ስለዚህ ይብልካ እግዚአብሔር መስገን ትምክሕ ስመን ዳይ መካሂሉ እግዚአብሔር ዳይ መካሂል አምላክ አሜን ሓበና መኒ ክርስቶስ ኢየሱስ አምላክ መስገን እቲ ንጽድቅ ዝኾነልና ትምእዳብ ዝኾነልና አምላክ መስገን እቲ ቅድስና ጥበብን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ንስታይ ሓበና አምላክ መስገን እንደሕዳ እዚ ሜንታሊቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ዓይነት ሜንታሊቲ አይደንቲቲ እንደሕዳ ሒዝና አምላክ መስገን ልክዕ ከምቲ ኣብ ሰማያት ነቶም ዘለው ሕልቅነታትን ስልጣናትን በታ ማሕበሩ ቢሉት ማልያ ዘይብሉ ጥበቡ ብዙሕ ዓይነት ጥበብ ዝገልጽ ዘላ አምላክ መስገን ኣብዚ ምድሪ እዚ ናይ እግዚአብሔር ጥበብ እንገልጽ ሰባት ኢና ንኸው ክገርመኩም ሓለፈ ግዜሲ ኣብ ሓደ ቦታ ናይ ኣሜንቲ ኢንቪቴሽን ነይሩ ማለት እዩ ኣብቲ ቦታሲ ኣብ ናይሮቢ ዘለው ኤርትራውያን ብምልኦም ነይሮም ማለት እዩ ሕጂ ሓደ እቢት ኣኽራር ሰብ እዩ ከምኡ ክዛረበኒ ከሎ ተስፋ ኣባኹም እዩ ዘለኹ ኢሉ እንታይ ማለት ከ ኻይለ ኣትሊስት ኣብ ሓደ ሰድያ ኮፍ ኣቢልኩምና ኢለን እግዚአብሔር ይመስገን እዚኦም ኣብ ዘለና ሰባሲ ኣብ ሓደ ሰድያ ኮፍ ክንብል እንኽእል ሰባት ኣይኮንናን ኣብ ሓደ ሰድያ ኮፍ ኣቢልኩምና ብዓዲ ብወገን ብገለገለ ኩሉ እንታይ ኮይኑ ተቦጫጭቁ ተፈላለዩ ግና ከንስኻትኩም ግን ሓደ ኢኹም ተስፋ ኣባኹም ዘሎ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ታጥበቡ እግዚአብሔር በማሕበሩ ቢሉ ተሓገብር ይኽእል እዩ ክገልጽ ይኽእል እግዚአብሔር ይመስገን አሜን ደኽሰም አሜን ይሕዋተይ በጣም ኣኽራር ዝኾነ ሰብ ካብኡ ፖዚቲቭ ብዛዕባ ክርስቶስ ብዛዕባ ህይወትና ኣርከዩ በቀረባ ብዙሕ ግዜ መስኪሮሊ ክድሕን ጴንጠ ዲኾን ደለኒ መን ጴንጠ ኩን ኢልካን ጎይታ ተቐበለ ኢልካ ኢልዩ ጴንጠ ክኾነ የልዩን ይኽድሕ ግን ክሳብ ክንድዚ ዝበፃሕና ኢና ማለት እዩ ብጣዕሚ ክሪቲካል ማለት ነዚ ኢቫንጀሊካል ሙቭመንት ብጣዕሚ ክሪቲካል ግና እግዚአብሔር ይመስገን ገለ ብርሃን ስላየ ግን መስኪሩ ማለት እዩ ስለዚ አምላክ መስገን ሎሚ ጎይታ በዛ ማሕበሩ ቢሉ ጥበቡ ክገልጽ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ወደ አምላክ እዩ ጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ